የኢኽፋ ፊደሎች ስንት ናቸው? ጂም ጀዋብ መልሱ ሑሩፉሁ አይ ሑሩፉ ልኢኽፋ ስንት ናቸው አለ 15 15 ናቸው አለ። የምን ፊደል እንደ አብዛኛው ብሎ ማለት ይሄ ነው 15 ፊደል ናቸው የኢኽፋ ፊደሎች። ካን 6 አንድ ነበር ያሳለፈው። አሁን ግን ይሄ 15ቱን ያዘ ማለት በአጠቃላይ 15 أوائل كلمات هذا البيت أوائل أسلفنا حسين مجمرة ما يمتعنا لا صلفنا في أوائل هذا البيت قال كذي في دليل كمجمرة كلمات عندما تسمع يعني أوائل يمجمر أوشو كلمات نقدروش هذا البيت هم ولا في تمتصل البيت يقطموا مجمرة يعني في دليل من هنا له يمتع الله على أصلا مستوى زاني أنت لكم هذا قلتنا أوائل كلمات هذا البيت ودفت من مطال كلمة بيت قطم عن البيت برمان قطم لاي أوائل لاي مجمرة كلمة لاي يمتع الله شف ذاتنا كم جاد شخص قد سما دم طيبا زد في الطقى ضع ظالما شف ذاتنا يعني ما لنا طالع صاد ذا الوطا كم كاف جاد جيم شخص شين قد سما سين دم طيبا زد في ثقة ضع እንደዚህም ظالم ማለት እነዚህ ያያንዳንዱ አዋኢል አለ እቺ ነው። እነዚህ ቆርጠ ለያንዳንዱ ከሊማ ስታወጣላችሁ ሑሩፍ الإخፋ መጀመሪያ ላይ ያመጣላል። ይሄ ማን ያለው? ሱለይማን አልጀምዙሪ ተሕፈት الأطفال ላይ ማለት ነው። እኔ ተጁድ ግጥም አለች ሱለይማን አልጀምዙሪ ይባላል። ስለዚህ ይሄ ግጥሙ ሲፍ ማለት እምዳህ እንደማለት ነው። ግለጽ አወድስ ዛፈና እኔ ዛ መድህ ያን ያሞጋሽ የሆነን ምን ባለቤት ምን አድርገው ሲፉ አንተም ምን አድርገው አሞግሰው አወድሰው ከም ጃደ አይ ከም ከሩመ እንደማለት ነው። ተልቋል ተከብሯል ከፍ ብሏል ሸخصን አንድ አካል قد سما أي ارتفع وعلى من سما من سل كف سل درجة تجمر معلنا إيه أرجعنا بيتون اسمعنا نورال بلو سعون يا متونا أمزان يوم دنا لما سبسب حروف الإخفاء وشن في دورشتون لما سبسب نعم جمنا بعتقالي أني ثنا يباله هنا باله بيت من أدري أني صف جلسوا أني أكبر علقوا أني أمجسوا أني كم أني جادة أي كروم مان تلقوال شخص قد سما كف على بدرجة وكف على من هنا السنبة من هنا كف بروال يعلم دم طيبا لازم دمو دم مالت زوتر دم مالن زوتر طيبا أي بطوره نيتا زد تمر لازم في التقى أي فراشان ضع أي اترك تو على دمو يعني ظالما بدين الشاهد أنه من دنا بزي بيت راي من نسبسبوا لنا حروف الإخفاء حروف الإخفاء أقام نصوص مولو أحكم مطولنا صف ذاتنا قد جاد شخص قد سما دم طيبا في التقى ضع ظالما سل أقام نصوص دزين على علو مالنا لذي كم حروف الإخفاء أني سنتناشو أقام نص في درس إخفاء إدغامنا كإقلاب الجالة مالنا أيوة سدس سنت أسرار أنت أسراس زي أسرام بعتقالي ها إنها حساب 28 على يعني 28 ናቸው ለሚሉት ማለት ነው። ወላ አንዳንዶች ስንት ይላሉ 29 ለማዲ ፊያ ምን ራስ መጨረሻ ላይ ያቺን በመጨመር የሚያመጣሉ አና 28 እኔ አባህ እኔ 28 ፊደሎች ናቸው ያ እኔ حروف الهجاء በሚባለው ማለት ነው። قال ما مثال ذلك ምሳሌው ታዲያ ምንድነው? ما مثال ذلك أي لمن لحروف الإخفاء مثالوا من الدنيا وعلا مثال النون أي نون الساكنة عند الصاد صاد زنج فجنايته سمتا كمن من كلمتين ما لنا كولت كلمة تعيزه لمن نون الساكنة بقولت مسلم متان كولت كلمة قا تعيزه سمتالش بتوانون متى تشتغل عند كلمة لك قلتوني بزوج دي دقاقموا أهون مثالي عن صلاتهم عن لبشوانا كلمة صلاتهم ميلهم دلو لينا كلمة لو سيف اللقبات ما قلتونا ስለዚህ ከሁለት ከሊማት ያኔ ለብቻዋና ሌላ ፊደል ላይ ዘላ ስትያዝ ምሳሌ ብቻዋን ደግሞ ስትመጣ ያመጣልናል عن صلاتهم
ምን አንልም عن صلاتهم ግልጽ አናረግም ኢዝሃር አናረግም እንደዚሁ ምን አናረግም عن صلات ጥብቅ ማርገን ወደ ምን ወደ ኢድጋም ካሚልም አናስገባውም ምን ስላለ بين ኢዝሃር ወኢድጋም ስላለ በኢዝሃርና በኢድጋም መካከል ምን እናደርጋለን ጉናን በማውጣት እንሄዳለን ስላለ ሐረከተይ ያኒ ኸይሹም ይባላል አፍንጫ ማለት ነው እዚህ ጋር ይሄን ሙራ በማድረግ ማለት ነው عن صلاتي ማንንም እንደዚህም ቁርጥ አነ ሶላቲ ምን ብለን ኢዝሃር ማናረግም ስለዚህ عن صلاتهم ومن كلمة كان كلمة دم نون ساكنة وانصر عندي كلمة نون لبشة قرطة القرطة عندي كلمة لا نعمة وانصرنا من عندي كلمة مولوس لون وانصرنا ونصرنا وانصرنا قرطة ما لا درجنا بإظهارنا بمن بإظهار كلامة عن معلنا وانصرنا والتنوين تنوين من دزيو سمتا كمن فإخفاف درجة لمثالي كسعد قام جمرا قوما صالحين قوما صالحين ما نقرتم قوما حركتين مقدار حركتين خيشوم عارفين عليه بس النار قالنا يعني ولد حركان صاب النار قالنا ما لنا ندغم النار وقس على ذلك باقي الأحرف المذكورة يعني قس ما معنى قس يعني مثال أن تمتع على ذلك بزيه أنت اللي اندسطه مثال لي في الأحرف يعني في درج بيقى في درج المذكورة يعني لا يجتم ولا يتتقصص يهونوا في درج أنت من هذا قطلالة لمثالي قطع يالله في دل معنه ذا قوم ذلك مثال القرآن له قوم ذلك يهم سيهونه من كلمة ولا من كلمة واحدة قوم ذلك من كلمة قوم اللي بيتشانوا ذلك من اللي بيتشانوا قوم ذلك بعد لا يسيهون مثالي من لتذكر الله من ذلك لمن ذا يمن في درسلونك يا إخفاء في درسلونك قد تأي في دلو كم قول ثقيل قد تأي له ذا نعم ثاني قد تأي نعم ونكاف له جمع ذا كذا ثاني تاسو سنوا في دل يا إخفاء في دل هذه قول ذا كتلا ينزل أصفار ستون ذا قطعي ثا لا ثا ذاتنا عند ذا أي صاحب اللي مالنا ذا اللي مالنا أي ذا صاحب يا صاحب سنة بالبيت اللي مالنا ذو مال اللي مثله مالنا أما إذا كنا صارتنا من بقطرت صاد أنت قطرني صاد ذا ثا كاف جاد لازم شين قد فين دوم يقدركم ايش دوم الذي طا زي تا با يعني با سنه 15 يمط اما سلام يلون كزلنو عند يكارن 14 من هلبه لذي ها ما ايوه با ما غايه مثلا ما ይገባል መጀመሪያ ብሎ ስለዚህ صاد በሚለው ራሱ ሰጥቶናል ዛ በሚለው እኛ ሳለፈን ለምሳሌ ምን قوم ذلك او من ذلك ስንል ለምሳሌ እንደዚህ ሰዓት እናደርግ قول ثقيل እንደዚህ قول ثقيل ማንልም بين إظهار والإدغام ማለት ነው ቀጣይ ካፍ ለምሳሌ እኔ عليم كريم ለምሳሌ ምን عليم ነው እናያይዘው عليم كريم تنوين لأنهم نون الساكنات يات من كان كذا كافي متى من كان قطع جيم ما قطع لمثالي ماء جاري مثل مثال بتنوين
ከቁርአን ባይሆን ማለት ነው ማአን ሐሚመ ከሆነ ምን ይሆንብናል ኢዝሃር ነው የሚለው ሐይ ምን ስለሆነ ኢዝሃር ላይ ማኡን ጃሪ ብትል ለምሳሌ ምን ይሆናል ኢኽፋል ማኡን ጃሪ አሕሰን ሚንጁ ማሻአላህ እንደውም እኔ ጥፍሌ ነበር ተቆራ من جوع أتلا من جوع من جوع نعم من ساكن قطعي جيم من جوع قلتنا من جوع እንደዚሁም من جاء بالحسنة من جاء قد ቀጥታ ኖርማል ማን ጃአ ብለን ሄደ لا إظهار رجل